ڪر بابا هينئر آئون هتان جي نوجوان منصور لاکير کي گذارش ڪندس ته هو جيڪو آهي سو ڪاروائي هلائي. بسم الله الرحمٰن الرحيم استاد بخاري سنڌي ٻوليء جو محبوب شاعر هيو ۽ ان جي شعر سان شروعات ڪندس پوء مان هڪ دوست کي سڏيندس. تو ڏٺي سونهن جي ندي هوندي. ها اها منهنجي زندگي هوندي ۽ اتي ريت به تتي هوندي ها اها منهنجي زندگي هوندي. هاڻي مان محترم سائين محترم برڪت علي کي گذارش ڪندس ته هو بيت بازي نڙ بيت هڪ ٻڌائي. سائين سڀني آيلن مهمانن کي السلام عليڪم. فقير ٿو چئي ته. اول ساراهه ڪيان ٿو الله جي، پڙهي حمد شڪرانا هزار. رازق سڀ ڪنهن کي روز رسائي، جيڪو پاليندڙ پروردگار. گهرن برن ۾ روز رسائي، سڀ ڪنهن کي ستار. سوالي تو وٽ سيد هي امن گهري عيبدار. محمد مصطفيٰ علي المرتضيٰ ٻئي اٿو محب مٺا منٺار. امام حسن امام حسين ٻئي اٿو شاهه شهيدن جا سردار. کنيائون بار امت جا ڪربلا منجهه ڪنڌار. شريعت جا، حقيقت جا، طريقت جا، معرفت جا، ٿيا هاشمي حقدار، پاکر نائين پنجن تنن کي ڏاج ڏنن ڏاتار، خالق جي خزاني جا ٿيا ڪلئي ڪنجي دار، امت انعام نائين عربي کي سام جھلي سردار، هاڻي ظاهر ذڪر ٿو ڪيان هي کولي خبر چار. ته هڪ مرد آيو مديني ۾ هلي اتي هي ڪار، هجري اڳيان حبيب جي اچي پورهيت ڪئي پڪار، اڳيان حضرت حسين ملس حضور ۾ تنهن خان ڪيس کيڪار، تون ڪير آهين، ڪاڏي ٿو وڃين، ڏي تون کولي خبر چار. نانو منهنجو نبين جو نبي جيڪو امت جي آڌار، بابو منهنجو شير خدا هاشمي حيدري قرار، سي ته سڄڻ ٻئي ويا آهن سفر تي ايندا ڏينهن گذاري ٻه چار، تنهنجي عرض جو غرض ٿيندو هي ٿئي درس ڀلي درٻار، سڪندر به هتي سوالي اٿئي حاڪم 1000. اتي سڪ منجهان سائل اٿيو اڀو ٿيو عرضدار، چيائين سائين آهيان ذات يهودي حقي منهنجو هندڪار، اڄ ويهون ڏينهن وارث نڪتي اٿم دست جو دلدار، اٿم دعويٰ رکي اوهان جي دين ۾ ۽ مان ڪوڙي منجهه مهار، ته ڪاهيندو وڃ ڪرهن کي تون پوئتي ڪين نهار، هي ميا اٿئي مرتضيٰ وجا وڃي ڏيهن کي ڏيکار، ڀلا جي دل چوئي ته دين مڃجانء، نه ته وڃي پيٽ پنهنجو پار. سو وٺي واڳ وارو ٿيو ويندي ڪئين ويچار، ته ساسيء منجهه سڳو مون کي ٻڌي ڏنو ڪنهن ٻار، ماڻهو مليو منهن ۾ مون کي ڏيندو ميار. پوء پير جهلي پوئتي کڻي منهن ڦيرايو مردار، ڏسي ته ڪارا اٺ ڪهاٽ سان پٺيان ڪڍ اچيس پئي قطار. امام انهيء جاء تي ڪري پيو توڏن کي تنوار، لڪڻ هنيون ليڙن کي بيٺو هڪلون ڪري هونگار، اها عبرت ڏسي ڪريو ڪنڌ ڀر ڪاپار. حضرت حسين سڏ ڪري وري امام ڪيس اشار، حيف تنهنجي ۾ تون بنده آهين بيڪار، ڪاهيندو وڃان ڪين کٽڻيان ساري سڀ ڄمار. جيڪو تنهنجي نصيب ۾ مليو رب وٽان روزگار، ملي سو موٽي وڃ اهي ٽانگا وڃي چار، ڪهڙي طاقت آ زبان کي جو ڪري پرن جي پچار، عبدالرحيم عرض ڪري هي غافل گنهگار، هجان گڏ حسين سان شل ڪربلا جي ڪٺار، جيڪو هوندا علي جي آڌار تن کي لهر به لوڏيندي ڪانه. برڪت فقير جنهن اوهان کي نڙ بيت ٻڌايو، جنهن اوهان کي نڙ بيت ٻڌايو، مان هڪ شعر چوان ٿو ان کان پوء اوهان کي ٻيو بيت ٻڌايو. نه آيو يار نه ڪي انتظار پورو ٿيو، هيو جنهن وار تي اچڻو سو وار پورو ٿيو. ٿي عمر پوري وئي آدميء جي اي دادن، ڪنهين جو ڪين مگر ڪاروبار پورو ٿيو. هاڻي اسين برڪت کي برڪت فقير کي گذارش ڪنداسين ته اسان کي ٻيو به اهڙو ئي نڙ بيت ٻڌائي. چٽپٽي ٻڌايو. يا چٽپٽي جي فرمائش آهي. رنگ رهاڻيون وڃن ٿيون، ڇڏيو پاڙو پنهنجو ويچاريون نياڻيون وڃن ٿيون، وڏن ڏوڪڙن تي سي وڪاڻيون وڃن ٿيون، عزيزن کان پيارو اهو سارو ڌن آ، تون سمجهين نٿو ڇا پندرو سن. جهالت جو آئي ته شرافت هلي وئي، حڪيمن مان هاڻي طبابت هلي وئي. جهالت جو آئي ته شرافت هلي وئي، گهڻن بزرگن مان هاڻي ڪرامت هلي وئي، حڪيمن مان هاڻي. طبابت هلي وئي جو مٿي جي سور لاء به سوئين جو ڊزن آ. پڇين ٿو ته ماحول اهڙو ردي آ جو نيڪيء جي عيوض بدلو بدي آ، اشارن ۾ محبت ۽ ظاهر ۾ ادي آ، ائين ڪونه ٿئي جو پندرهين صدي آ، پڇي ڪير هاڻي جو ڪهاڙيء ۾ ڳن آ، تون سمجهين نٿو ڇا پندرهون سن آ. ڏيڻ خير واجب جي انڌا ۽ مندا آهن. هت هري پيا هزارين ڏسڻ ۾ ڏندا آهن. ڪن کي نفيلون ته ڪن کي هٿن ۾ جهنڊا آهن. هوڏي ڏس تون هاڻي ته نينگر به ننڍا آهن. فقيرن کي ته پنڻ جو ڏاڍو فن آ. تون سمجهين نٿو ڇا ته پندرهون سن آ. اکين ۾ انڌيري ڪا ڪيري اچي وئي. جو عورت تي ڇيڙي ۽ نبيري اچي وئي، وڏي فيصلي تي اڄ وڏيري اچي وئي، جيڪا مئل هئي منهن پوندي سا جيئري اچي وئي، کليل زلف ظاهر ڳلو گل بدن آ، تون سمجهين نٿو ڇا پندرهون سن آ. پڇين ٿو ته نياڻيون ويون کيل تي هن، اينديون وينديون رڪشا ۽ ريل تي هن، اڄ ڪار ڪاهي ويون تيل تي هن، هتان ٿورو پنڌ 18 ميل تي هن، جي انهن سان گڏجي ڪير ويا؟ چي گڏجي ويو نوڪر نه بنا. سڀن کي سواري ادا غفار کان غيرت جي گوري ڏي تون ڪاري ڏاند کي ڪڪرن جي ڪوناري پوء منهنجا مٺا وهائي سيزن ساري جيترو تنهنجو نينهن نثار سان ايڏي ڪر ڪاري تي قربداري درخواست نينهن ديواني کي پڙهي ڏس پياري. ڪهڙي نه ويهي ڪچهري ۾ تنهنجي ڪئي ٿئين خاص خواري، ته چري نه سگهي چيچڙي ۾ ڏي ٿو لٺين جي للڪاري، تازا تلهڙ توت جا ٿي سهي پٺي پياري، هڪ هيريو ڳوٺ ۾ ٿو ڪري چمچا گيري، جيئن هن جوء ۾ آهي يونس کي ڪمداري، اهڙي آهي اهڙي ڏاند سان توبهه زاري، هلندو هرڪو لاکير چئي پر مهل چڱيء ماري، پوء سڀئي چئو ساري ڪلمو پاڪ ڪريم. لڙڪ کي لفظ ڪرڻ سولو ڪونهي، باهه جو سمنڊ ترڻ سولو ڪونهي. هاڻي مان گذارش ڪندس چانڊيو صاحب کي ته هو اچي ڳجهارت هجي ۽ دوست ڀڃن. ادا عرض آ جيڪڏهن ڪو به ڳجهارت ڀڃي نه سگهيو ته پوء به سائين هدايت الله توهان کي چٻي ڪري ڏيندو. پوء چاچو واه واه ڪري. پوء واه واه ڪجانء. ۽ ٻڌائڻ چئي ٿي ته سال ملڪ تي ڏٺم نالا نالن سان، ڪونه ڏٺم ادا عمر اهڙا جر جا مارن سان. ڏٺم نالا نالن سان. هاڻي نالن ۾ به ويندي ۽ جر جي ڪري. سائين ٻڌائڻ چئي ٿي ته سال ملڪ تي ادا عمر ڏٺم نالا نالن سان، ڪونه ڏٺم ادا عمر اهڙا جر جا مارن سان. جر جي مٿون ويٺو آهيان حالي جي هي ڏني. جر جر جي شيء ۾ ويندي. جر جي شيء جر جر ۾ ويندي. نالن ۾ ڀلي ڪير به ٻولي ماما شام مان ٻڌان ڇو مت سنگت جي ادا ٻجهارت نڪري وئي پر ٿورو ٻجهارت جهليون ويٺو پاڻ وٽ نه جي نالا کڻو ڀلي. ادا نالا ٻڌ چانڊيا صاحب. ها نالا کڻو. ڪير کڻندو؟ وري اسان پاڻ ۾. پهريون ڪير به ڪونهي. چانڊيا منگسي هڪ آ. شروع ڪر شروع خاموش. سائين غفار، وقار، راشد، ارشد، محمود، محمد خان، محمد خان، ٻيڙو، ڇٽل، راجا، منصور، حجن، سمو، لٿو، هيرو، ڦيرو، محرم، سفر، عرس. اهي ناتا رشتا واسطا سان ڪونه ٺهن. اهي گهڙ، گهٽ، گس، پنڌ، گس، پتڻ پتڻ. چئو چئو. چئي ٻڌاء ته هاڻ ڇري. دادا عقل ۾ مٿي نه دادا نالن ۾ قربان کوڙو مٺو دلدار دلبر رتو مٿو رتو ڏنو ورتو هيمن کيمن گڏو چڍو لائق عثمان هوندو سوندو آيو عمر ڀلا اڀاريو لوارو. جر ۾ ايندي جر ۾. ڳالهه ڀرڻي آ. هاڻي ٻڌاء چي ادا عمر سال ملڪ تي ڏٺاسين نالا نالي سان ڪونه ڏٺاسين ڪي اهڙا جرجا مالن سان. چي ٿي ته راهه ڪوهاسين راڄن جا پر ڪونه ڏٺاسين ادا عمر اهڙا الٽ مالن سان جو آهي عمر ڪي ڪندو. پرين جي پڇين ٿو ته ڀريل آهي گناهن سندي گاڏي. ٻيو ڏي ٻيو ڏي بس. بغل آئي بغل آئي. بغل آئي پري وري تان هڻو ته نه ته اسان ٻڌون. اتي جو پهتو ته پوء اتي جي مهل اوڏو واپس ٿيا ته سڀني کي ٽڪيٽون هٿ ۾ هيون گاڏين گاڏين جون ته جي مهل اچي پليٽ فارم تي پهتا ته برڙي کي چيو ته تو ڇا ڪو علي سائين ته ڪو جنت جي ٽڪيٽ ڪانه نڪتي. تون ڪنهن به غريب کي ساٿ ڏئي سلطان ڪرين ته ڪري ٿو سگهين. ڪنهن ڀينگي سڃي سڃي مفلس کي خان ڪرين ته ڪري ٿو سگهين. تون ڪيڏي به مشڪل دادن جي آسان ڪرين ته ڪري ٿو سگهين. گهر دادن جي محبوب سندس مهمان ڪرين ته ڪري ٿو سگهين. هاڻي مان گذارش ڪندس شعر چوڻ لاء مسٽر محمد عثمان کي ته هو شعر چوي، شعر ٻڌائي. لطيف جو ئي ٻڌاء. گهڙي لڳي گهڙيال جو دٻي. ڏسو نٿا جو ڪني جي اک جا ڪنول تڪيندا تني جون راهون. ڏسو نٿا جو ڪني جي اک جا ڪنول تڪيندا تني جون راهون. جني کي چچريو ويو تني کي سڏين ٿيون ڪنهن جي لبن جون آهون. ذرا ٿورو ته ويچار ظالم ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. پنهنجو شعر ٻڌاء يار. سدائين نٿا ٻڌايو. ٻڌايون ٿا ٻڌايون ٿا کوڙ ٿا ٻڌايون. ٻڌايو به نٿا ٻڌو ٻڌو. هينئر جيڪو آهي اسان پنهنجي ادبي سنگت جي مشاعري جي محفل کي جو آغاز ڪريون ٿا ۽ مشاعري جي محفل جي لاء اسان پنهنجي نوجوان دوست محمد مراد لاکير کي گذارش ٿا ڪيون ته هو پنهنجو شعر ٻڌائي. محمد مراد. ادا تان پريان وارا دوست مضمون ڇا ڏسان مان ڪهڙا مان باب کوليان. مضمون ڇا ڏسان مان ڪهڙا مان باب کوليان. ڪهڙا تنهنجي اڳيان مان دل جا ڪتاب کوليان. ڇا ڇا ٻڌڻ ٿو چاهين ڪهڙا سبق ٻڌايانء. ڇا ڇا ٻڌڻ ٿو چاهين ڪهڙا سبق ٻڌايانء. ڪهڙا مان نينهن جا تو اڳيان نصاب کوليان. ڪيئن تو بنا ڪٽيون هي راتيون ڳڻي مون تارا. ڪيئن تو بنا ڪٽيون هي راتيون ڳڻي مون تارا. راتيون ڏسيان يا تارا ڪهڙا حساب کوليان. ڇا لئه اکيون اڙايم ڇا لئه هي غم پرايم. ڇا لئه اکيون اڙايم ڇا لئه هي غم پرايم. ڪهڙا سوال سوچيان ڪهڙا جواب کوليان. اکيون وجهي اکين ۾ ڇا ڇا نه تو چيو هو. اکيون وجهي اکين ۾ ڇا ڇا نه تو چيو هو. تون خود خطيب آهين ڪهڙا ڪتاب کوليان. ڪهڙا قسم کنيا هئي تو سڀ ڇڏيا وساري. ڪهڙا قسم کنيا هئي تو سڀ ڇڏيا وساري. ڪهڙين حقيقتن تان ويهي نقاب کوليان. دعا آ سموري محفل مهڪي ٽڙي پوي شل. دعا آ سموري محفل مهڪي ٽڙي پوي شل. جاٿي به پنهنجي سوچن جا هي گلاب کوليان. چپ ڪر مراد چريا، ٻئي جي به آهي ٻڌبي. چپ ڪر مراد چريا، ٻئي جي به آهي ٻڌبي. ڇو دل چوئي ٿي دل جا ڪي راز ٻيا به کوليان. ڇو دل چوئي ٿي دل جا ڪي راز ٻيا به کوليان. مضمون ڇا ڏسيان مان، ڪهڙا مان باب کوليان. ڪهڙا تنهنجي اڳيان مان دل جا ڪتاب کوليان. اهو اسان جو نوجوان شاعر محمد مراد لاکير صاحب جن جنهن توهان کي پنهنجو خوبصورت غزل ٻڌايو. هينئر اسان جي خليل عارف جو هڪڙو شعر آهي ته. آسي زميني جو. عاشقي جو بار ڀاري ٿو ٿئي. عاشقي جو بار ڀاري ٿو ٿئي. ها لڳيء جو بار ڀاري ٿو ٿئي. دشمني ڪا ايتري ڳوري نه آ، دوستيء جو بار ڀاري ٿو ٿئي. هينئر آئون گذارش ڪندس اسان جي پنهنجي ٻئي نوجوان شاعر ممتاز علي لاکير کي ته هو پنهنجو خوبصورت ڪلام ٻڌائي. ممتاز علي لاکير. ڦڪي چانهه پيئڻ وارو آهي ڪو ٻيو؟ هڪڙو قومي گيت ٻڌائيندو ان کان پوء هڪڙو غزل. طوفانن کان تيز ڪري تون جذبو جوان اٿي پء، ڌارين جو ڪر ختم سنڌ تان قبضو جوان اٿي پء. طوفانن کان تيز ڪري تون جذبو جوان اٿي پء، ڌارين جو ڪر ختم سنڌ تان قبضو جوان اٿي پء. واڪا ٻڌ ۽ واهر ڪر ڪا پهچ سگهو تون پٽڙا. واڪا ٻڌ ۽ واهر ڪر ڪا پهچ سگهو تون پٽڙا. سنڌ سڏي ٿي ڇالئه آهين ويٺو جوان اٿي پء. سنڌ سڏي ٿي ڇالئه آهين ويٺو جوان اٿي پء. قوم سموري وقت ڪٽي ٿي تڙپي تڙپي تڙپي. قوم سموري وقت ڪٽي ٿي تڙپي تڙپي تڙپي. روح اڃا ڇو ناهي تنهنجو تڙپيو جوان اٿي پء. روح اڃا ڇو ناهي تنهنجو تڙپيو جوان اٿي پء. ٿي نه چنيسر ٿي نه خلجي ٿي نه سنڌ جو ويري. سائين عرض ڪيان ٿو ٿي نه چنيسر ٿي نه خلجي ٿي نه سنڌ جو ويري. بڻجي پء تون هوشو هيمون دودو جوان اٿي پء. بڻجي پء تون هوشو هيمون دودو جوان اٿي پء. آ ممتاز سڏي ٿو توکي سنڌ ڪيون آزاد. آ ممتاز سڏي ٿو توکي سنڌ ڪيون آزاد. سستي ڇڏ سگهو آ مون ڏي اٿو جوان اٿي پء. طوفانن کان تيز ڪري تون جذبو جوان اٿي پء. ڌارين جو ڪر ختم سنڌ تان قبضو جوان اٿي پء. غزل آهي ڪجهه بند. ساهه کان ويجهو پرين سانڍي رکيو ٿم سور کي. ساهه کان ويجهو پرين سانڍي رکيو ٿم سور کي. ڇو ته تازو آ رکيو هن سور تنهنجي پور کي. پيار وارن پيار ۾ سڀ ڪجهه ڪري جائز ڇڏيو. پيار وارن پيار ۾ سڀ ڪجهه ڪري جائز ڇڏيو. پيار ۾ داخل نه ڪر آئين کي منشور کي. ادا لڙڪ نه ڪيو ٻڌو ته يار. حال جو منهنجو ڏسين ٿو چنڊ تون چئجانء وڃي. سائين عرض ڪيم. حال جو منهنجو ڏسين ٿو چنڊ تون چئجانء وڃي. يار کي منٺار کي منهنجي اکين جي نور کي. الله هر انسان جي تقدير ٺاهي آ الڳ. الله هر انسان جي تقدير ٺاهي آ الڳ. تخت تي سڪندر کي چاڙهين دار تي منصور کي. تخت تي سڪندر کي چاڙهين دار تي منصور کي. ڪيترا ڪرڻا ڪشالا ٿا پون هر حال ۾. ڪيترا ڪرڻا ڪشالا ٿا پون هر حال ۾. پيٽ پالڻ لاء ڏس هاريء کي مزدور کي. ممتاز جي تربت وٽان گذرين ته چئجانء بيهجو. ممتاز جي تربت وٽان گذرين ته چئجانء بيهه جو چار قل بخشيون هلئون مرحوم کي مذڪور کي چار قل بخشيون هلئون مرحوم کي مذڪور کي ساهه کان ويجهو پرين سانڍي رکيو تم سور کي ڇو ته تازو آ رکيو هن سور تنهنجي پور کي. سائين راهي صاحب جو هڪڙو شعر آهي ته، توکي جيئن مان ڏسندو آهيان، توکي جيئن مان ڏسندو آهيان، مرندي مرندي بچندو آهيان. توکي جيئن مان ڏسندو آهيان، مرندي مرندي بچندو آهيان. مون کان مرڪ لڪائين ڇو ٿو، مان ته انهيء لاء سڪندو آهيان. پنهنجي نوجوان شاعر، سنڌي ادبي سنگت صوڀو خان منگسي جي ڪائونسلر زخمي زاهد سارڻ کي گذارش ڪندس ته هو اچي ۽ پنهنجو غزل، پنهنجي شاعري جيڪو آهي سو پيش ڪري. هتي ئي ويٺي بس. ٻاهر نڪري ٿورو هتي اچي ويندو. جي. الله مالڪ. هڪڙو چوسٽو آ. ارشاد. اسين آهيون گهڙي پل هليا وينداسين. اسين آهيون گهڙي پل هليا وينداسين. متل هوندي اها محفل هليا وينداسين. گهڻو ئي رناسين ڳچيء پاند پائي. بس ڏيون توکي هيء دل هليا وينداسين. غزل عرض آ. نٿو ٻڌي ته هيرو اچي. شهر تنهنجي کان گذر ٿيندو. ڳالهايو گهٽ. شهر تنهنجي کان گذر ٿيندو. نئون وري برپا حشر ٿيندو. ڪيئن چوان ته توسان منهنجي الفت آ. ڪيئن چوان ته توسان منهنجي الفت آ. بس دل تي اهڙو ئي آ اثر ٿيندو. شهر تنهنجي کان آ گذر ٿيندو. نئون وري برپا حشر ٿيندو. تون جي گڏجي رهين ته پوء سهجو. تون جي گڏجي رهين ته پوء سهجو. زندگيء جو سڄڻ سفر ٿيندو. شهر تنهنجي کان آ گذر ٿيندو. نئون وري برپا حشر ٿيندو. تنهنجي خط جي جواب لئه ڪيڏو، تنهنجي خط جي جواب لئه ڪيڏو، نه آهيان مان منتظر ٿيندو. شهر تنهنجي تنهنجي خط جي جواب لئه جاني، تنهنجي خط جي جواب لئه جاني، ڪيڏو آهيان نه مان منتظر ٿيندو. شهر تنهنجي کان آ گذر ٿيندو، نئون وري برپا آ حشر ٿيندو. دل جي دردن جي ٿي دوا پوندي. دل جي دردن جي ٿي دوا پوندي. تنهنجو درشن پرين اگر ٿيندو. شهر تنهنجي کان گذر ٿيندو. نئون وري برپا حشر ٿيندو. درد دل کي ملن ٿا زخمي سو. درد دل کي ملن ٿا زخمي سو. بن درشن جو آء جڏهن در ٿيندو. شهر تنهنجي کان آ گذر ٿيندو، نئون وري برپا حشر ٿيندو. اداس موسم وڃي ٿي ٿيندي ڪا شام سرهي سجائي جانا. بک آ دلڙي اڃا به ڀرندي ڪا شام سرهي سجائي جانا. ٻه نيڻ تنهنجا اڃا به ساڳيا اسان جي بستر خواب آڻن. اسان کي تنهنجي آ ياد ڇهندي ڪا شام سرهي سجائي جانا. اداس موسم وڃي ٿي ٿيندي ڪا شام سرهي سجائي جانا. نه ساز ڇيڙڻ دل گهري ٿي نه گيت ڪوئي زبان تي آيو. هوا ۾ خوشبو ۽ رنگ ميندي ڪا شام سرهي سجائي جانا. اداس موسم وڃي ٿي ٿيندي ڪا شام سرهي سجائي جانا. بک آ دلڙي اڃا به ڀرندي ڪا شام سرهي سجائي جانا. عذاب بنجي پيو آ ماضي ۽ جلاد ماڻهو سماج سارو. عذاب بنجي پيو آ ماضي ۽ جلاد ماڻهو سماج سارو. ڇا حساس سوچ عذاب سهندي ڪا شام سرهي سجائي جانا. عذاب بنجي پيو آ ماضي ۽ جلاد ماڻهو سماج سارو. ڇا حساس سوچ عذاب سهندي ڪا شام سرهي سجائي جانا. اداس موسم وڃي ٿي ٿيندي ڪا شام سرهي سجائي جانا. محبتن جا گرم جي لمحا ڇهاء تن جو وسارجي ڪيئن. محبتن جا گرم جي لمحا ڇهاء تن جو وسارجي ڪيئن. وڃي ٿي جند هيء جان جهرندي ڪا شام سرهي سجائي جانا. بک آ دلڙي اڃا به ڀرندي ڪا شام سرهي سجائي جانا. جواني فطرت جو ڪرشمو آ. سائين عزيز جواني فطرت جو ڪرشمو آ، گلاب چهرا اڀار ڇاتيون. جواني فطرت جو ڪرشمو آ، گلاب چهرا اڀار ڇاتيون. پل اپل آ سار رهندي، ڪا شام سرهي سجائي جانا. ڀڪا دڙي اڃا به ڀرندي، ڪا شام سرهي سجائي جانا. ائين قربتن جا فاصلا تون نفرتن ۾ نه ڪر بدل. اسان کان پرتي وڃي ٿي ڪهندي، ڪا شام سرهي سجائي جانا. ڀڪا دڙي اڃا به ڀرندي، ڪا شام سرهي سجائي جانا. اداس موسم وڃي ٿي ٿيندي، ڪا شام سرهي سجائي جانا. آخري بند آهي. چمي ڪنوارو بدن اوهان جو، چمي ڪنوارو بدن اوهان جو، هوا ۾ خوشبو اڏي رهي آ. چمي ڪنوارو بدن اوهان جو، هوا ۾ خوشبو اڏي رهي آ. اکين مان بارش اڃا به وسندي، اکين مان بارش اڃا به وسندي، ڪا شام سرهي سجائي جانا. ڀڪا دلڙي اڃا به ڀرندي، ڪا شام سرهي سجائي. چانهه چپ تي رک جاني ڏوهه رکي، چپ پيئندا رهيا نيڻ سڪندا رهيا. هينئر جيڪو آهي سو محفل جيڪا آهي سا پنهنجو چانهه جي جيڪا آهي سا اها به دور هلي پيو ٿو. چانهه جي لاء هڪڙي اردو شاعر چيو آهي ته اڪ دوشيزه ڪي طرح اس ۾، اڪ دوشيزه ڪي طرح اس ۾ گرمي به هي اور ميٺاس به هي. ته ان وانگر هن ۾ چانهه ۾ به هڪڙي نوجوان ڇوڪري وانگر جيڪو آهي گرمي به آهي ميٺاس به آهي جو چپن تي اچي ته جيڪو آهي.